سلام، خوش گلیبسیز، من مبینم. بو گون گلمیشیک چنل مبین گیمر سیزده. بازی Forza Horizon 5. Forza Horizon 5 اوینایاجاغیق بو گون. اعلا بازی، هاریکا بازی. وور، گئدک. وور، بیر آز سس وئرک. 18. 18-ده قویدوق سسی. بعد، اصلا، بازی انحصاری Xbox ایدی، خوب. بلی دا، انحصاری‌دن چیخدی و سونی‌یه ده ایندیدن بو یانا عرضه اولاجاق. بعد، بو بازی الان من کی اویناییرام Xbox One S-ده‌دیر. ولی الان PlayStation 5-دا اوینایا بیلرسینیز. 5-دا اوینایا بیلرسینیز الان. ولی 4-دا اوینایا بیلمزسینیز. بو بازینی 4-ا وئرمه‌ییبلر و فقط PS5 و PS5 و اوندان سونرا دا بیر شئی یوخ. بعد، ائلیه بیلرسینیز، اوینایا بیلرسینیز. اگر PS5-ینیز وار، نصب ائله‌یین، اوینایین. اگر Xbox-ونوز وار، حتما، حتما کی، نصب ائله‌ییب اوینایین. اوسته، ولی یئنه ده نصب ائله‌یین، اوینایین. چوخ بازیدیر. بعد، اگر کامپیوترینیز وار، کامپیوتره ده نصب اولور. لپ‌تاپ، کامپیوتر، کیس، بونلارا دا وصل اولور. بعد، نصب ائله‌یین، اوینایین، یئنه دئیم. بیز فیکرم ویندوز 10 64 بیته نصب اولار. 12 گیگ ده کی رم ایستر، فیکیر ائله‌یم من. فیکرم اؤتوردوم. وار. لامبورگینی‌میز وار، لامبورگینی‌میز وار. لامبورگینی. چوخ. ایندی گیره‌جه‌ییک. خوب، باخ. قوی آهنگ گئتسین. نئجه گؤرورسن، آخی. لامبورگینی. حال ائله‌ییرسن کی. دریفت داری دایی‌جان. سس وئرک. خوب. آخ، آی، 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 آی. هارا سالدیق؟ کاتاف وئره. شامپو، شامپو. صفر تا صده باخ، شتابا باخ. لامذهب شتاب. ائله بیل، نه دئییم آخی؟ ولی آجی بیر دنه ماشینیم وار. شتابی بوندان دا چوخدور. ائله فورزادا. ائله اوندا. آی. آی، کیم کؤپک، ساخلا. ساخلا دا. دوش یئره. بینا. ائله اوراسی. آجی، بیر دنه 360 ووروم اوستونه، گؤزل. قال ائله بیر دنه 360 ووروم. ایکی دنه اولدو یا 360. هه، ایکی دنه 360 ووردوم ها. سونرا دئمیم. بیر دنه مسابقه ده وئرک. قوی اؤزوموزونکین. بیر دنه مسابقه ده وئرک. آقا کاپ کاک. خوب، تیز پایینا. ما رفتیم. الله. داوای، دوشدوک یئر طرفی. اوه، کئچدی منی. جان. لامبورگینی. هه، گؤر سرعتی نه چوخدور. سالاق بورادان گئدک، سبزه‌لیکدن. گلی، الله تانییان نور بالا وئره-وئره گلی. اوتدوم. اوتدوم. خوب، گئدک ایچینه باخاق. خوب. به، ایچینه باخ. داها آشاغیسینی زادینی گؤرسدیم. آچیق. ولی یامان ماشیندیر. خوب، منیم بیر دنه ماشینیم وار. گئدک اونا دا باخاق. فقط توربوسونون سسینه باخ. آمما زویوتدوروک، آمما بونون دا بیر شئی خرابدیر دا، زویوتدوروک. اوف. باله‌سینی گؤردونوز. باله‌سینه باخ. قالخدی، یاتدی. چوخ قشنگدیر. بالایا باخ، بالایا باخ، قالخیر. باخ، من بورادا ترمزلوم، ائله بورادا دایانیر، دا گئتمیر. سن او چوخ یاخشی شئیدیر. مثلا، باخ، ائله 120 ایله ترمز دیمه‌یه‌سن، قویمایا دیه او ماشین. ها. دا یئری اؤته. اتوبانا بیر تک گئدیر. خوب، بیز گئدک، بیر دنه شهر ده وار بورا، یامان شهر. تزه شهر منجه. نئچه مایل؟ 4 مایل. گؤتورک. In 400 yards, turn right. اوکی. Turn right. In 200 yards, turn left. Turn left. آل، منیم قالخادی یا. بلی، بازی اؤزو ماشینی آرام ائله‌ییب دؤنه. او افراد دئییل چوخ یوخ منجه. بورا G-کلاس یوخ، G-کلاسین یوخ. In 400 yards, هر بازی ایسته‌ییرسینیز، هر بازی. کامنتده یازین او بازینی، من ووردوغوم اوچون بازی ووردورacağım. او، هر بازی ایسته‌ییرسینیز، کامنتده یازین او بازینی، من ووردوغوم اویونلار. حتی اگر آنلاین ایسته‌ییرسینیز. Turn left. ووردوغوم اویناییم. سؤکونک ده یوخ، باشیمیزا. آداملار کیفیتدن حرف اولی وور فورزا. فورزا کیفیتدن حرف اولی وور. حتی گرن توریزمو دا بوندان قاباقدیر یا. آی دده. گرن توریزمو دا بوندان قاباقدیر. گرن توریزمو دا چوخ قشنگ. آی، لامبورگینی. In 400 yards, turn left. Turn left. In 200 yards, turn right. فقط ایسته‌ییرم شهر سیز گؤره‌سیز، باخ. Turn right. سرین کیمی، اردبیلین سرین کیمی سن چیخار. Turn left. In 400 yards, turn right. Turn right. In 100 yards, حاجی، بورادا وضعده ماشین سورورلر. سرعت وار. آرام ماشین سوره بیلمیرسن. At the roundabout, take the second exit. In 100 yards, turn left. حال کردی، داییجان. بونلار دا کی، سرعتدن گئتمه‌یه‌سن. کی، آرام گاز وئره‌سن، بیردن سرعت وئریر. You have arrived at your destination. مال کیمین گلیردی ائله. موتورلاری گؤرورسن. هه، منی کئچیرسن سن. گل بورا. حاجی، تستده تصادفو دا یامان تصادفدور یا. مثلا، بونا باخ. سن دئییرسن، ائله هئچ نه اولماییب قاباغینا، دوزدور؟ گل، ائله دالدان دا ووردو منی. سن آرام وورسا، قاباغی گؤز. بابا، نه دئییر بو؟ آتیشیرسان، آتیشیرسان، آتیشیر. هه، گئتدیم، او موسور اولدو، موسور. مویی رو داشتی کی. بونون دا ایچینه باخین. اگر کی ویدیونون بوراسینا کیمی باخدینیز، حتماً، حتماً چنل لایک ائله‌یین، سابسکرایب ائله‌یین، زنگوله‌ی بغلده وورون کی، هر نه قویدوم گلسین سیزه. بعد، بونو دا یازین کی، کامنتده نمنه بازی ایسته‌ییرسینیز، من ووردوروم. بعد، باهم بازینی گیم‌پلی ائله‌یک، اوینایاق.